As-salatu was-salamu ala ashrafi al-anbiya wal-mursaleen amma ba'd fa'a'udhu billahi minash shaytanir rajeem bismillahir rahmanir rahim laqad manna Allahu 'alal mu'mineena idh ba'atha fiihim rasulan min anfusihim yatlu 'alayhim ayatihi wa yuzakkihim wa yu'allimuhum al-kitaba wal hikmah wa in kanu min qablu lafi dhalalin mubin sadaqallahu mawlana azim as-salatu was-salamu 'alayka ya sayyidi ya rasulallah wa 'ala alika wa ashabika ya ni'matallah sadr majlis میر محفل جان محفل پیر طریقت رہبر شریف پیکر خلوص و محبت صاحبزادہ والا مرتبہ حضرت قبلہ اپنی سید محمد رضا شاہ صاحب حمدانی دامت برکات و مدالیہ انتہائی معزز علماء کرام مہمانان عزیز وقار عفت مہار ماواں بہنا بیٹیاں قریب تو دور تو اج دے اس عظیم اور حسین پاکیزہ اجتماع وچ جتنے احباب تشریف لے آئے ہو اللہ کریم سب نو اپنی جناب وچ اجر لمحہ بلمحہ برکات نصیب فرمائے اس بابرکت دن دا صدقہ بیماراں نو شفا مرحومین مسلمانوں کے درجات وچ بلندی بے اولاداں نیک صالح زمین اولاد ہر بے گناہ قیدی نو رہائی ہر مقروض نو قرض تو نجات عطا فرمائے جو بہناں بیٹیاں والدین دے گھراں وچ نے اللہ انہاں بیٹیاں دے رخصتی دے اسباب اور نصیباں وچ بلندی اور جو بہنا بیٹیاں اپنے گھر والیاں نے اللہ انہاں دی جوڑی نو نبی نا اولاد نال مالا مال فرمائے میں شکر گزار ہاں اپنے محسن مشفق مہربان حضرت قبلہ شاہ صاحب نے حکم فرمایا اور اس آستانے قدس کے اقبال پھر حاضری دا شرف لیا سب تو پہلے تھے مبارکباد کے مستحق کو سب احباب کے اشاعت لے کے ہون تک بڑی میری جمی نال حضور کریم آقا دے ذکر وچ مصروف ہو اور حضور دی آل دی زیارت دی مصروف ہو اج دا دن ظاہر ہے ہر بندے دا حضور دے ذکر وچ جلوس وچ اور محبت چاہت الفت وچ گزریا اللہ اس پاک دن دی ہر بہار سانو اور سبھی نسلوں نو نصیب فرمائے گرامی قدر بزرگو یوٹیوبر مناظرین فیس بک کی مبلغین اور ٹک ٹاکر محققین کے دور وچ اور بالخصوص موٹیویشنل نام نہاد سپیکرز جنہیں بارش کے بعد مینڈک اپنی توانائیاں صرف کر دیں پانی اسی طرح سے موٹیویشنل سپیکر ایس ویلے سوشل میڈیا دے وہ کوشش کر رہے ہیں کہ تواڈے عقائد و نظریات کے اٹیک کر رہے انہوں کی خواہش خیال یہ ہے مشائخ نال خانقاہ نال اہل اللہ نال محراب منبر نال جڑے ہوئے لوگ شاید ذہنی فکری اور علمی روحانی طور پہ انہوں کا خیال کے کمزور نہیں تو سب خوش نصیب ہو اسی خوش نصیب ہاں لیکن باڈی میری نسل کو ٹارگٹ کر رہے ہیں کنفیوز کر رہے ہیں وہ کنفیوژن ختم کرنے واسطے اپنی خانقاہ اور شیخ نال تعلق نہایت مضبوط و مستحکم کر کے اپنے شیخ کامل کول
اپنے عقیدے کی پختگی دا مکمل سماج لے کے اپنی نسل وچ منتقل. شیخ کامل دی قربت تے صحبت وچ بنیادی طور تے جڑی چیز ہے کہ وہ تواڈے عقیدے تے نظریے دا محافظ. اور الحمدللہ حضرت اللہ پیر سید محمد رضا شاہ صاحب ہمدانی مدظ اللہ العالی آپ ایک زیرت اور الحمدللہ مخلص اور للہیت نال ہر لمحہ ہر لحظہ عقائد و نظریات اہل سنت کے تحفظ وچ مصروف ہیں. آپ جنہاں بزرگاں دی خیرات ونڈ رہے نے وہ بزرگ اپنے دور دے عبقری اور مسائل شریعت تے گہری نظر رکھن والے اور قرآن و حدیث دا کامل ادراک رکھن والی شخصیت نے. اور الحمدللہ اے حسین عقیدہ اسی اپنی نسلوں وچ منتقل کر کے اسی فخر محسوس کرنے اور کرانے. گرامی قدر بزرگوں اور پیارے دوستوں, رسول مختار صلی اللہ علیہ وآلہ وسلم دی جلوہ گری ایک ایسا غیر معمولی واقعہ ہے جنہیں انسانیت کی تاریخ کو یکسر بدل کر رکھ دیتا ہے. انسان کامل کی تشریف آوری ہے اور انسانی زندگی کی ڈیولپمنٹ نے ایسی ہمجہد شخصیت کائنات عالم اندر محسوس فرمائیے جس کی حیات پاک نے ایک ایسا انقلاب برپا کیتا کہ زندگی کا کوئی گوشہ تشنہ طلب نہیں رہا. ہر پہلو کامل اکمل صورت وچ 14 صدیاں تو 14ویں دے چند طرح چمکتا نظر آ رہا ہے. آستانہ عالیہ کے آمن والے ہو اگر بحیثیت مسلمان تواڈے میرے کسی کمزور رویے یا کردار کی وجہ نہ ہو اسلام کا مقدمہ کمزور ہویا تو ساڈے تو بڑا بدنصیب کوئی نہیں. اور اگر ساڈے کردار اور عمل نال اسلام کا مقدمہ مضبوط ہو جائے تو پھر اس کے اللہ دا کروڑ بار شکر ادا کریے کہ سڈیاں صلاحیتاں دین اسلام دے کم آ گئی. مثلاً اس ویلے تواڈے تے حملہ آور عالمی سنڈیاں مختلف شعبے اچ نے جڑیاں حملہ آور نے, الہاد, سیکولرزم, لبرلزم, قادیانیت اور اوریانی فحاشی دا فری میسن ایک ایسے طوفان نے جڑے تواڈی میری نسل نو ٹارگٹ کر کے مسلسل او دین تو اور نظریے تو ہٹانا چاہتے ہیں کہ خانقاہاں تے آستانے دی بنیادی تربیت اور شیخ دی صحبت و قربت دا اثر یہ ہوتا ہے کہ اسی اس دین نال جڑیے سانو ہر خیر ہر برکت اسلام دے پاکیزہ عالمگیر انوار محسوس ہوئے اور اصل لوگوں نو اس بات دا بات نال جوڑ کے قائل کریے. تسی اس بات نو سامنے رکھو کوئی ایسا پہلو جڑا کریم آقا دی حیات پاک وچ نہ ہوئے خدا نہ خواستہ اور معاشرے جو بھی ضرورت ہوئے. اینو دوسرے انگل نال ویکھو کہ کائنات وچ کسی شعبے تو مصطفیٰ کریم دا اسوہ کاملہ کامل و اکمل صورت جدو رہنمائی عنایت فرما رہے ہیں تو پھر اس اپنے بیٹے انجینئر, ڈاکٹر, پائلٹ, جج, وزیر, مشیر, وکیل نو یہ باور کرائیے کہ اسوہ مصطفیٰ حضور دی حیات پاک دے کامل و اکمل پہلو انسانی عظمت و رفعت واسطے ہر لمحہ ہر لحظہ ضروری ہے.
اور سنو اس بات تے یقین کاملے کے مصطفیٰ دی حیات پاک سنو دولن بھی نہیں دے گی اور سنو دوپڑ بھی نہیں دے گی. لیکن دسنا کی دے ایک تسا دسنا ہے میں دسنا ہے شیخ کامل دا ایگی سبق آستانے دا ایگی پیغام ہے کہ اسی اپنیاں نسل تک کے بات منتقل کرن وچ کامیاب ہوئیے. جڑی گل علامہ بہرام اشارہ فرما رہے سن کہ جس جلیل القدر ذات اطہر دے تذکار ہزارہ سال پہلے تو انسانی زندگی تے اتنے اثر انداز ہوئے کہ پہلی قومہ مشکلات اور مصیبت واسطے سہارے دے طور تے توڑے میرے نبی دے ذکر اطہر نو اپنا کے اپنے آپ نو کامیابی تے کامرانی دے کنارے نال جوڑ رہے نے. تے اثر تے او لوگا جڑے کھاتے ہی حضور دے پیا اسی تے حصے حضور دے آیا تے ساڈی خوش قسمتی ہے وے کہ کریم آقا ساڈے حصے چ نے تے جڑے پاک نبی نال جڑے ہوویں او پریشان و مضطرب نہیں رہنے چاہیے. او اللہ دے فضل تے کرم تے او دی عطا نال اج بھی کامیاب نے اور کل بھی کامیاب. دوسری بات ایک قرآن کی مقدس آیت دس رہی ہے حضور دی جلوہ گری تو پہلے انسانیت کا مزاج کی سی اسی اس تناظر وچ ویکھیے کیا اسی اس سے فکر چ کھڑے ہاں یا اگلے پوزیشن چ آ گئے ہاں. ان کانو من قبل لفی دلال مبین اس تو پہلا کہ تسی کھلی گمراہی ایک سو وہ کھلی گمراہی کیڑی سی کہ ماں بیٹی اپنی عزت اور اپنی عظمت واسطے ترس رہی سی زندہ درگور کیتی جا رہی سی بہن بیٹی. وہ معاشرہ جتے ظلم صفاقیت بربریت باب عروج تے سی رشتے تقدس تو محروم سن جتے شرم و حیا مفقود سی کعبے دا ننگا طواف ہو رہا سی ظاہر ہے اس ماحول چو کڈ کے صحبت و قربت مصطفی نے انسانیت نو معراج کے پہنچایا. پھر اس جنیوٹ شریف آستانہ مقدس تے غور کریے ہر بندہ کے ایس ویلے اسا مسلمان بحثیت مسلمان اسی مسلمانہ نو کس پوزیشن میں کھڑے ہو کے بیک رہے ہیں جتے شریف زادیاں ٹک ٹاک تے نچے جتے لوگ اپنی فیملی دا ویلاگ بنا کے اپنی فیملی نو نال بٹھا کے باز چند ڈالر واسطے اپنی غیرت تے حمیت نو گروی رکھے جتے لوگ اس حوالے نال شرم و حیا تو آری گھومن کہ اپنی شادیاں تے فنکشن دے اوتے بیٹی بہن دا لباس ایسا ہوئے کہ جتے شرم نال نظراں جھک جاویں کیا چند ٹکے یا چند ٹپے زمین دے ہوبن والے اس چودھری ملک وڈیرے اور خان کولو اپنے بچیاں تے غیر شرعی رسماں اور فلماں تے ڈرامے والے ایسے کردار ادا کراوے تے ایدا مطلب عالمی دنیا نو دکھاون دی لوڑ کوئی نہیں. وہ ویکھ رہے ہیں کہ اسی اس سے ذلت رسوائی چا بچ کی میں سکنے ہاں. بہترین طریقہ یہ ہے کہ آؤ صبح کا پھولا شام کو واپس آئے تو پھولا نہیں ہے اس تو پہلے کہ زندگی دی شام ہوئے اسی اپنے کریم آقا دے اسوائے پاک نال جڑ کے اپنی دکھاں تے پریشانیاں تے مصیبتاں نو دروازہ محمدی دہلیز مصطفی دی برکت نال کامیابی تے کامرانی نال جوڑ لے. ارشاد خدا بندی فرمایا خالق کائنات نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين.
کردار نال شافت کریے اصحاب گمراہی تو نکل چکے ہو رویہ نال شافت کریے اصحاب جہالت تو نکل چکے ہو رشتیاں نو تقدس فرمس کر کے دسیے آکھت شرم و حیاء پیدا کر کے دسیے ناپ کول دی کمی تو بچ کے دسیے رشوت کے سی لانت تو بچ کے دسیے حرام دی لانت تو بچ کے دسیے تکبر دی لانت تو بچ کے دسیے ریاکاری دی لانت تو بچ کے دسیے رشتے توڑن دی لانت تو بچ کے دسیے پڑوسی دی ماں بیٹی تے کندی نظر رکھن والی اس خباست تو بچ کے دسیے تاکہ تیرا میرا کردار مصطفیٰ کریم دی غلامی دے نور نال ایسا جڑیا ہوئے کہ جڑے علاقے تو گزریے لوگ کردار دی خوشبو سے مصطفیٰ دے دین نال جڑتے جاون جد امت کردار تو محروم ہوئے گی پھر ذلت رسوائی مقدر بنے گی اور جد امت کردار دے نور نال جڑ جائے گی پھر امت فتح و نصرت کامرانی پائے گی ایدے لئی ضروری نہیں ہے کہ کسے مدرسے تے جناب دیوانا چکائی تے بہنکے کسے اپنے دور تے بڑے عالم تے شیخ الحدیث بھی خلفانے چھ بیٹھی ہے عرش چھوڑ کے ایسا نہیں ہے بلکہ امہ دی پاکیزہ لوری ہوئے بیو دی حلال کمائی ہوئے شیخ کامل دی سکھ جناب والا صحبت سے قربت ہوئے وہ دی برکات دا اثر اے ہوئے گا کہ اگر بیٹا یورپ تو ہی پڑھ کے آئے گا کہ میں سے تیری قربت تے صحبت سے شیخ دی برکت نال وہ پھر اتھو دا نہیں دے رہے گا بلکہ وہ دی زبان کے میسج اے ہی ہوئے گا کہ خیرہ نہ کر سکا مجھے جلوائے دانش فرنگ سرما ہے میری آنکھ کا خاک مدینہ و نجف پھر وہ دا میسج پیغام اے ہی ہوئے گا کی محمد سے وفا مون ہے تو ہم تیرے ہیں یہ جگہ چیز کا کیا لوگ کلم تیرے ہیں میرے واسطے آؤ اپنے شیخ سے آشتوں اور وابستہ لوگوں تھوڑے لہجے وچ گرمی ہوئے تھوڑے کردار وچ حسن ہوئے تھوڑے معاملات وچ پاکیزگی ہوئے لین دین اشتہارت ہوئے معاملات زندگی بڑے اعلیٰ ہوئے تاکہ لوگ آنکھوں کے جڑے سید محمد رضا شاہ صاحب نال جڑے ہوئے کہ نبی جلوت کے خلوت شیخ کی تربیت کی وجہ نال پاک وہ جھوٹ نہیں بولیں گے وہ دھوکہ نہیں دیں گے پھر کردار تو ادا کرے گا چھلٹا پاک محمد دین کا اونچا ہوتا جائے گا آؤ اس تو وچی رات کو نہیں ہے اس تو وچی رات کو نہیں ہے اس تو پاکی جالم کے کو نہیں ہے کائنات کے تینا دا سردار بولے ہے ربی نور دی پارا شریف ہوئے دوسرا سارا دن سرکار دے ذکر نال جڑے ہو آؤ اے پاکی دا خیرات مگیے تاکہ آج اپنے پیارے محبوب دی بارگاہ وچ حضور دا واسطہ وسیلہ پائیے اسا رب دی بارگاہ وچ نبی دے شہزادے ادب امن پکڑ کے رب دی بارگاہ وچوں اج خیرات مگیے جب واپس جائیے ساڈے مزاج بدلے ہوون رویے بدلے ہوون کردار بدلے ہوون سوچ افکار بدلے ہوون تاکہ لوگ آخر آیا جناب سید حمدانی شاہ صاحب نے فرش ہوئے لیکن لگ جائیں گے خیرات محمد عربی دے دربار چھپا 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 نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی یہ دربار کریم آدھا بھی بارگاہ دیئے خیرات نبی دے دربار دنوں نے بھار دیئے کیونکہ نسبت بڑی اعلیٰ کے پختہ ہوئے اتنا ہی زیادہ خیر و برکات نصیب ہو بھی آنے ساڑھے واسطے خوش بخشی خوش نصیبی ہے جنہ مصطفیٰ کریم علیہ السلام کے دامن کرم نال اپنے آپ نو جوڑے ہوئے ہیں پھر اس دروازہ اقدس کو کدے خالی نہیں واپس لوٹے کیونکہ اس در اقدس کے بارے کے قرآن اعلان فرما رہے آئے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ فاستغفر الله الرسول لوجدوا الله توابا
بہت لیٹ ہو گئے ہو، سودا پہلے ہو گیا،
ਉਹਨਾਂ ਸਮਝਿਆ ਸ਼ਾਇਦ ਪਰਲੇ ਗਰੁੱਪ ਨੇ ਅਪਰੋਚ ਕੀਤਾ ਹੈ। ਨੂਰਾਨੀ ਸਾਹਿਬ ਇੰਜ ਮਾਰਿਆ ਠੰਡਾ ਬਰੀਫ ਕੇਸ ਨੂੰ 50 ਲੱਖ ਦੀਆਂ ਕਾਪੀਆਂ ਨੱਖੀਆਂ ਉੱਡਦੀਆਂ ਨਜ਼ਰ ਆਈਆਂ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਲੇਟ ਹੋ ਗਏ ਹੋ, ਸਾਡਾ ਸੌਦਾ ਪਹਿਲੇ ਹੋ ਚੁੱਕਿਆ ਹੈ। ਅੱਗੇ ਕਿਵੇਂ ਹੋਇਆ, ਕਿੰਨੇ ਦਾ ਹੋਇਆ, ਕਿੱਥੇ ਹੋਇਆ? ਫਰਮਾਇਆ ਸੌਦਾ ਇਹ ਖਰੀਦਣ ਵਾਲਾ ਪਰਵਰਦਿਗਾਰ, ਵੇਚਣ ਵਾਲਾ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦਾ ਤਾਜਦਾਰ, ਸੌਦਾ ਹੋਇਆ ਹੈ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਦਾ ਦਰਬਾਰ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਫਰਮਾਇਆ ਸਾਡਾ ਸੌਦਾ ਹੋ ਗਈ ਹੈ, ਅਸਾਂ ਦਰਬਾਰੇ ਮੁਸਤਫਵੀ ਵਿੱਚ ਵਿਖ ਚੁੱਕੇ ਹਾਂ ਔਰ ਬਦਲੇ ਵਿੱਚ ਜੰਨਤ ਦੇ ਦਿੱਤੀ ਗਈ ਹੈ। ਕੁਰਾਨ ਐਲਾਨ ਫਰਮਾ ਰਿਹਾ خرید لیا جنت دے بدلے وچ چکے ہاں، ہن خود سوچو جڑا مال مصطفیٰ دے کھاتے لگ گیا ہے، تساں تے میں مصطفیٰ دے کھاتے لگ گیا، اگے دے فلانا چودھری دا مال ہے، فلانا وزیر دا مال ہے، فلانا حاکم دا مال ہے، لیکن سید محمد رضا شاہ شاہ صاحب دی زیر سرپرستی صبح نور پیر دے ویلے اپنی چھولیاں رب دی بارگاہ وچ اودے محبوب دے کرم نال بھرن واسطے بیٹھن والے او، اللہ تہاڈوں رزق عزت آبرو دی برکتاں دے وے۔ خود غور فرماؤ، اساں تے تساں مال ہے مصطفیٰ دا، ایڈا چنگا مال ہے جڑا کملی والے نے جناب والا ویچیا ہے، اے مال کیڈا سُتھرا ہے، آؤ اپنے تے ناز کریے، اساں مصطفیٰ دے کھاتے لگ گیا۔ اے کملی والے فرمایا انا اول مئی حرک ہلک الجلہ فیفتہ اللہ لی فیدخل لی کا ومعی فقراء المؤمنین ولا فخر۔ حضور فرمایا سب سے پہلے جدے واسطے جنت کا دروازہ کھولیا جائے گا او میں، سب تو پہلے جڑا جنت جائے گا او میں، عرض کی دیا کا آپ تنہا جاؤ گے۔ فرمایا ومعی فقراء المؤمنین ولا فخر، فرمایا میں اپنے اونا غلامہ فقیرہ دوی نال لے کے جاواں گا، جڑے ہر ویلے چھولی کھڈ کے محمد پاک دے روئے دے بڑھ کے سائے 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 نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ بیداری، جشن عید میلاد النبی۔ یعنی جی دے کھاتے لگ گیا، اگر عہدے تے اطمینان ہوئے، ذہنی قلبی سکون ہوئے، دربار اچھی اچھی، خریدار اچھا، یہ ساری کمزوری کی یہ بلا۔ پہلی خوشبختی تے اے وے کہ توریت ہوے یا انجیل، تواڈی اللہ موجود، آسمانی کتاباں وچ تواڈے تذکرے موجود۔ او جڑے تذکرے موجود نے کی نے کہ پڑوسی دی بھیڑ بیٹی محفوظ نہیں ہے، اے نہیں ہے کہ باہر لکی جناب رکھے ہوئے کولر نال گلاس نو زنجیری نال بنے، اے نہیں ہے مسجد دے وچ نمازیاں دیاں جتیاں نمازیاں تو خیر محفوظ، اے نہیں ہے چھوٹی وڈی کرسی تے بہ کے حرام دی صورت وچ آون والے کولو رشوت لے کے اپنے کتو زخنما پیٹ نو بھرنا، اے نہیں ہے تکبر تے رعونت نہیں ہے۔ او نبی دے غلامو، تیری خصوصیت پہلی کتاباں وچ لکھی ہوئی ہے، تیرا جب بلندی دا سفر ہوئے گا اللہ کو اکبر دیا صداواں نال پہاڑاں دے چینے چیر دےوے گا، جب زمین ول تناب والا صحرا ول سفر ہوئے گا سبحان اللہ دیا صداواں نال صحراواں دیا خاموشیاں نو گلشنہ دے محبت نال جوڑے گا۔ اپنی اس فضیلت نو برقرار رکھن واسطے اپنا کردار ادا کر کے لوگوں نے دسیے اسی پاک نبی دے کھاتے لگ گیا، اور پھر اے دیش دور سا مرد کلندر ویل چیئر والا غیرت و حمیت دی علامت حضرت علامہ امام خادم حسین رضوی دس گیا ہے کہ جب تو سا مالک دے نوکر بن جاندی ہو اگر چونہ نو نوکران دی کمی کر دیئے، لیکن جب اخلاص نال
مالک دے نوکر بن جاندے ہو پھر مالک کڈ نہیں لگن دے سبحان اللہ سبحان اللہ جڑا نارا تسی کر چکے ہو ایک چھوٹی جی مثال دے نال گزشتہ دنوں وچ جیلن تو ایک یوٹیوبر محقق جنوں اج کل علم آیا ہو اور بڑے لوگ متاثر بھی نے یقیناً متاثر گئے نے لیکن کون کسے شیخ کامل دا چڑیا نہیں جمعے والے دن مسجد تے اپنے باپ بھائی دی انگلی پکڑ کے جا کے خطیب صاحب دے خطبے شروع ہون تو پہلے بیٹھن والا متاثر نہیں اودے کول متاثر نے لنڈے دے انگریز موم بتی آنٹیاں دے پتر اودے کول متاثر تے لبرل سیکولر او کی آندے نے اسی تے پہلی واری سن رہے ہاں بالکل پہلی واری سن رہے جیڑا سید محمد رضا شاہ حمدانی صاحب دے اس سجائے گلستان وچ اشاعت تو لے کے ہن تک بیٹھے او جدوں بھی کسے یوٹیوبر دی سُتی ہوئی شُرلی ویکھے گا اونے آکھنا تو اج شُرلی پٹاخے پیا سُتنا اے میں تے الحمدللہ بچپن تو اپنے پیراں دے آستانے تے جواب سُن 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 اسے واسطے کوشش کریا کر جدو بھی آستان مقدس تے آؤ باہر لگیو سٹال تے پھرنا ٹرنا نہیں جتنا ٹائم ایتھے دیو گے اپنے کنا دے ذریعے او جملے اپنے دماغ دی میموری وچ فٹ کرو گے جیڑا بھی کوئی کتا بلا یوٹیوبر تے ٹک ٹاکر جدو کوئی شرلی چھڈے گا اودو تسی آکھو گے ایدا جواب قرآن دے نبی دے فرمان دی سورت چیف جسٹس صاحب نے کر دیتا ہے اینج ہائک مار کے داڑی پہ آکھن لگے ہوں میں پوچھا کڈو قبراں چوں بابے ستوں دے مولویاں نوں عیسیٰ فیض دے فیصلے نوں چینج کر دیویں اینڈ ہاتھ مار کے داڑی تے انہیں اپنی اس اکیڈمی وچ بیٹھ کے آکھیا او دے سنن والے مچھندر اونا کیا ویکھ لو اسا کیا بات کوئی نہیں ہے جنہاں دے بڑے کھچ تے چبلا ہوون او ہر دور چانل ساڈے بڑے کسے کم جوگے نہیں بابا تے شاہی کو دئیے تے جنہاں دا بابا میرے علی دی صورت سچو ہے جنہیں بڑا ملزے نے بکواس شروع کیتی ہو تے میرے علی پاک پھر کوڑے دیا پہاڑیاں چیر کے غیرت و حمیت دا علم لے کے نکلے آ یہ جدو لاہور پہنچیا 3 گھنٹے تو زائد لگ کے پلیٹ فارم کراش کر دیا جو بندی حاجن چم رہے نے وہاں بھی کندے چم رہے نے اہل سنت دست بوسی کر رہے نے جدو میدان چترے تے مرزا غلام قادیانی نو اج جناب موشن لگ کے کلیکٹری نو باہر نہ نکلیا پھر میرے بابے نے لیٹرین چ اس موزی نو اج اودی موت مارے رہا اج نکے نو کہنا پیا ساڈا بابا شاہی کو نہیں ہے اسا کا جنہاں دے بابے آندا تعلق ملکہ برطانیہ نال ہوئے جنہاں دا تعلق مغرب نال ہوئے او ذلیل و رسوا ہو گئے تے جنہاں دے وڈیاں دا تعلق روح مصطفیٰ نال ہوئے حسن و جمال محمدی نال ہوئے اودیاں لباں تے نغماں تے ترانہ ایک ہی ہوندا ہے کہ سبحان اللہ اجمل کا احسن کا اکبر کا جتھے میرے علی تیری سنا مشتاق اکھاں کتھے جاڑیاں اس سورت نو جانے جہان آخا سچ آخا رب دی شان آخا جس شان دشان سب بڑیا اوچ دے سامنے رخ یار مر پھر دل دنی ہے
پیر پریشان و مشترد نہیں ہوگا لیکن ظاہر ہے اندھے نو کی پتہ حسن و جمال محمد کی ہے کاڑے نو کی پتہ حسن و جمال مصطفی کی ہے پھیکے نو کی پتہ حسن و جمال مصطفی کی ہے وہ ظاہر ہے ویکھن والی اکھ ابو بکر دی ہوے عمر و عثمان سی ہوے حیدر و پلیت حیدر و حیدر کرار دی ہوے ویکھن والی اکھ میرے علی دی ہوے احمد رضا دی ہوے پھر جڑی خیرات مدینے تو لے دے وے اوگی خیرات مصطفی دی امت نو ور دے ور دے ور دے اچھا پھر اونے کیا کیا اب میں پوچھوں گا سدو قبر چوکن دو انہوں سدو آ کے جواب دے مین اصا کیا کوئی بات نہیں تاریخ میں پاسا پلٹیا او محترم قاضی القضا جی دی ہیبت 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 ایڈی زیادہ پنجاہ کروڑ فیس لین والا بھی اے ون گریڈ دا وکیل او دے سامنے کلام نہیں سی کر سکدا اینج محترم قاضی القضا خاموش کرا دینے سن لیکن پھر ایسا ہویا اوگی عدالت اوگی لوگ جتے چیلن دے یوٹیوبر نے آکھیا سدو اپنے وڈے آنو وڈے نہیں ਵੱਡਿਆਂ ਦੇ ਕਾਕੇ ਪਹੁੰਚੇ ਉਹਨੇ ਆਖਿਆ ਵੱਡਿਆਂ ਨੂੰ ਆਖੋ ਭਾਬੀਆਂ ਨੂੰ ਤੇ ਪਹੁੰਚਿਆ ਕੌਣ ਜ਼ਿਆਉਲ ਉਮਤ ਪੀਰ ਮੁਹੰਮਦ ਕਰਮ ਸ਼ਾਹ ਦੇ ਕਦਮਾਂ 'ਚ ਬੈਠਣ ਵਾਲਾ ਮੁਫਤੀ ਸ਼ੇਰ ਮੁਹੰਮਦ ਖਾਨ ਇਹ ਭੌਂਕਿਆ ਬਾਬੇ ਨੂੰ ਤੇ ਭਾਬੀਆਂ ਦੀ ਕਦਮਾਂ ਵਿੱਚ ਬੈਠਣ ਵਾਲੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਗੁਲਾਮ ਗਏ ਯੂਟਿਊਬਰ ਬਕ ਬਕ ਕਰ ਰਿਹਾ ਬਾਬਿਆਂ ਤੇ ਜ਼ਿਆਉਲ ਉਮਤ ਦੇ ਕਦਮਾਂ ਵਿੱਚ ਬੈਠਣ ਵਾਲੇ ਮੁਫਤੀ ਸ਼ੇਰ ਮੁਹੰਮਦ ਖਾਨ ਉਧਰੂ ਮੁਹੱਦਸ ਆਜ਼ਮ ਦਾ ਪੋਤਰਾ ਸਹਿਬਜ਼ਾਦਾ ਹਾਮਿਦ ਰਜ਼ਾ ਉਧਰੂ ਮੁਫਤੀ ਸ਼ਾਹ ਮਹਿਮੂਦ ਅਲਵਰੀ ਸਾਹਿਬ ਦਾ ਬੇਟਾ ਡਾਕਟਰ ਅਬੁਲ ਖੈਰ ਮੁਹੰਮਦ ਜ਼ੁਬੈਰ ਅਲਵਰੀ ਉਧਰੋਂ ਜਨਾਬ ਮੁਸਲਿਮ ਉਮਤ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦ ਹਸੀਨ ਉਦੀਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦਾ ਲਖਤੇ ਜਿਗਰ ਸੈਯਦ ਹਬੀਬੁਲ ਹਕ ਉਧਰੋਂ ਜਨਾਬ ਜਾਣ ਵਾਲੇ ਇਮਾਮ ਉਲ ਮੁਨਾਜ਼ਰੀ ਸ਼ੇਖ ਉਲ ਕੁਰਾਨ ਅਲਾਮਾ ਪ੍ਰੋਫੈਸਰ ਸਈਦ ਅਹਿਮਦ ਅਸਦ ਸਾਹਿਬ ਦਾ ਸ਼ਗਿਰਦ ਹਜ਼ਰਤ ਮੀਆਂ ਮੁਹੰਮਦ ਹਨਫੀ ਸ਼ਾਫੀ ਸਾਹਿਬ ਦਾ ਮਲੰਗ ਸੂਫੀ ਮੁਹੰਮਦ ਸਰਵਰ ਸ਼ੈਫੀ ਮੈਦਾਨ ਚ ਉਤਰੇ ਇਹਨਾਂ ਜਾ ਕੇ ਇਹ ਜਦੋਂ ਸਾਹਮਣੇ ਖੜੇ ਹੋਏ ਕਾਜ਼ੀ ਅਲ ਖੁਦਾ ਸਾਹਿਬ ਨੇ ਹੋਰ ਗੱਲ ਹੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਪਹਿਲੀ ਗੱਲ ਕੀਤੀ ਕਿ ਅਸਾਂ ਸਮਝਣ ਲਈ ਬੈਠੇ ਆ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਨ ਲਈ ਬੈਠੇ ਆ ਮੈਂ ਕਾ ਯੂਟਿਊਬਰ ਦੇ ਚੂਹੇ ਨੂੰ ਆਖੋ ਮੈਦਾਨ ਚ ਉਤਰ ਕੇ ਦੱਸ ਤੂੰ ਬਾਬਿਆਂ ਨੂੰ ਫੌਕਦਾ ਰਿਹਾ ਇੱਥੇ ਬਾਬਿਆਂ ਦੇ ਕਦਮਾਂ ਵਿੱਚ ਬੈਠਣ ਵਾਲਿਆਂ ਨੇ ਹਰ ਸ਼ੈ ਬਦਲ ਕੇ ਰੱਖ ਦਿੱਤਾ ਇਹ ਮੰਜ਼ਰ ਤੁਹਾਡੀਆਂ ਅੱਖਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇਸ ਵਾਸਤੇ ਢੋਲਣਾ ਨਹੀਂ ਹੈ ਕਮਜ਼ੋਰ ਨਹੀਂ ਪੈਣਾ ਜਦੋਂ ਵੀ ਤੇਰੇ ਮਸ਼ਾਇਖ ਤੇ ਆਸਤਾਨੇ ਤੇ ਕੋਈ ਹਿੱਟ ਕਰੇ ਆ ਇੱਕ ਬਾਤ ਜ਼ਰੂਰ ਹੈ ਜਿਹੜੇ ਆਸਤਾਨੇ ਤੇ ਕੋਈ ਗੈਰ ਸ਼ਰੀ ਅਮਲ ਹੈ ਉਹਦਾ ਸਾਡੇ ਕੋਲ ਕੋਈ ਜਵਾਬ ਨਹੀਂ ਹੈ ਤੇ ਜਿਹੜੇ ਆਸਤਾਨੇ ਤੇ ਕਾਲ ਅੱਲਾਹ ਕਾਲ ਰਸੂਲ ਦੀ ਨਗਮੇ ਹੋਵਨ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੇ ਪੀਰ ਦੀ ਚੌਕੀਦਾਰੀ ਦਾ ਇਹ ਤਮਾਮ ਹੋਵੇ ਕਸਮ ਹੈ ਅੱਲਾਹ ਦੀ ਇਤਬਰ ਆਈ ਦੀ ਅਸਾਂ ਇੱਕ ਲੱਤ ਤੇ ਖੜੇ ਹੋ ਕੇ ਦਿਫਾ ਕਰਾਂਗੇ ਮੁਬਾਰਕ ਬਾਦ ਦੇ ਮੁਸ਼ਤਹਿਸ ਕੋ ਸੈਯਦ ਮੁਹੰਮਦ ਰਜ਼ਾ ਹਮਦਾਨੀ ਸ਼ੇਖ ਨਾਲ ਤਾਲੁਕ ਰੱਖਣ ਵਾਲੇ ਹੋ ਤੇਰੇ ਐ ਸ਼ੇਖ ਕਾਮਿਲ ਦੇ ਆਸਤਾਨੇ ਦੇ ਉੱਤੇ ਫਰਦ ਲੱਗੀ ਰਾਣੀ ਤੇ ਜਨਾਬ ਮੌਤ ਦੇ ਕੂਏ ਤੇ ਸਰਕਸ ਨਹੀਂ ਲੱਗੇ ਇੱਥੇ ਜਦੋਂ ਵੀ ਆਏਗਾ ਤੈਨੂੰ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦਾ ਫਰਮਾਨ ਨਜ਼ਰ ਆਏਗਾ ਔਰ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੀਂਗਾ ਆ ਇਸ ਖੂਬਸੂਰਤ ਨਜ਼ਰੀਏ ਨੂੰ ਮਜ਼ਬੂਤ ਕਰੀਏ
اس ادارے نو جڑا حضرت شاہ صاحب دی سرپرستی اچ چل رہا مزید مضبوط کرو عقائد و نظریات تحفظ کرو اپنے بچیاں نو کریم دے نال دھیاں پتراں نو جوڑو پھر تک اے مثبت مضبوط حسین پیغام ساڈیا نسل تک منتقل ہوے اور پھر بیٹھ کے تجزیہ کریے یتلو علیہم آیاتہ ایدہ نور کتنا لے ویزکیہم ایدہ پاکیزگی دی برکات کتنی لئیے ویعلمہم الکتاب قرآن دی تعلیم دا کتنا اثر ہے یعنی خوشی غمی دین دے تاک شریعت دے تابے یعنی اپنا مزاج فکر سیاست تجارت شریعت دے تابے معمولات و معاملات شریعت دے تابے کریے یاد رکھنا جڑے تیرے میرے لجپال حسین یزید بغیرت کے مقابلے وچ کربلا وچ گئے نے امام علی مقام کیوں گئے نے حالانکہ یزید بغیرت نمازی وی سی حالانکہ یزید بغیرت عربی وی گاڑی بولدا لکھدا پڑھدا سی یزید بغیرت وڈی مسجد وچ خطبہ جمعہ وی دیندا سی لیکن پاک امام کیوں گئے نے اس واسطے گئے نے کہ یزید اٹھے ایک خواہش رکھدا سی کہ شریعت اتنی ہوئے جتنی میری طبیعت کے مطابق امام علی مقام نے بچے کٹا کے گھر لٹا کے نسل کٹا کے قیامت کے پیغام دیتا ہے پیر ہوئے یا مولوی تاجر ہوئے یا بزنس مین وزیر ہوئے یا مشیر جب تک طبیعت میرے نانے بھی شریعت کے تابع نہیں کر لے گا اتنی دیر تک کامل قومت نہیں ہو سکے گا اس واسطے اس فکر نو ویکھو جڑے آستان مقدس تے جڑے شیخ کامل دی جلوت خلوت مصطفیٰ پاک دی شریعت دا جھنڈا اچا ہے اس شیخ دی صحبت دی قربت نو سلام اودے مقاصد وچ کامیابی وچ اپنا حصہ پا کے اس آستان نو مزید مضبوط کرو جتے خواہشات دین دے مطابق نے اوتھے ضرور جاؤ تے جتھے دین خواہشات دے مطابق ہوے اوتھے آپ بھی بچو اپنے نسلوں نو بھی بچاؤ اپنے بچیاں نو بھی بچاؤ کیونکہ اسلام دا دین دا مقدمہ کمزور کر رہے نے اس ویلے لا دینی قوتاں دی ایک ایسی جلغار ہے کہ میں اگلے دن ویکھ رہا سا ایک ایسا بندہ ہے بڑے آفس میں سنیا کو بڑا فیسر ہے وہ دس رہا سی فخر نال میری تین دھیاں ٹک ٹاک تے نچ دیا اچھا وہ آدھا جناب میں بڑا مطمئن نہ ساڑی تے صبح ہوئی جو دیا سی قرآن بھی پڑھنے آ یعنی ایس ویلے بے حیاء اور بدکار لوگ بھی اپنے آپ نو سمجھ رہے ہیں کہ ایسا دین کے مطابق کیوں کو نہ جتنے ایک چاہید ہے اتنے کو لے کے ان کو دے فخر تناز کر رہے ہیں کہ او بدبخت شفاق لوگ نے جڑے دینی اقدار کے حملہ آور نے آؤ اپنے شیخ دی موجودگی وچ اٹھا کے شبو نور پیر دے ویلے وعدہ کرو کہ اسی الحمدللہ وعدہ کرنے آ کے ساڈی فکر نظریات سوچ حضور تاجدار ختم نبوت کی شریعت دے تابع ہوے گی ایک ایک توڑے لیا رہے میرے علمے کو ہاتھ چاہ کے وعدہ کرو آج تو جھوٹ بھی بولا گے سارے نہیں صرف معزز بندے ہاتھ چاہ کے وعدہ کرو یا اللہ سی تیرے بارگاہ وچ نور پیتے ویلے تیرے محبوب دے دامن کرم دا سہارا لے کے شیخ کامل دی موجودگی ایک درویش تیرے محبوب دے بیٹے دے بیٹے دی موجودگی اچ اسی وعدہ کر رہے ہیں استقامت تو دے توفیق تو دے اسی تیری بارگاہ وچ ایک جو انکسار نال عرض کر رہے ہیں اج تو وعدہ کرنے ہاں جھوٹ نہیں بولانگے جڑا نہیں بولے اللہ کرے ماں پیو نو تھانے دا گیڑا لواوے وعدہ کرو اج تو جھوٹ نہیں بولاں گے ملاوٹ نہیں کراں گے دھوکہ نہیں دیاں گے پڑوسی دی ماں بیٹی تے گندی نظر نہیں رکھاں گے حرام رشوت دی صورت وچ نہیں کھاواں گے حرام سود دی صورت وچ نہیں کھاواں گے حرام ملاوٹ دی صورت وچ نہیں کھاواں گے حرام لوکاں نو لٹن دی صورت وچ نہیں کھاواں گے اماں بابے دیاں جتیاں صبح صبح اٹھ کے سیدھیاں کراں گے رات نو سون لگیا اماں دے پیر تے بابے نو مٹھ مروڑا کر کے سناواں گے
ਹੈ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਕਿ ਭੈਣਾ ਧੀਆਂ ਦੇ ਹੱਕ ਮਾਰਨ ਦੀ ਬਜਾਏ ਉਹਨਾਂ ਦਾ ਹੱਕ ਲੁਟਾਓ ਜਾਇਜ਼ ਦੀ ਲਾਨਤ ਦੇ ਖਿਲਾਫ ਐਸਾ ਰੋਲ ਪਲੇ ਕਰੋ ਕਿ ਗਰੀਬ ਪੜੋਸੀ ਦੀ ਧੀ ਵੀ ਰੁਖਸਤੀ ਦੇ ਕਾਬਿਲ ਹੋਵੇ ਔਰ ਤੇਰਾ ਮੇਰਾ ਬੇਟਾ ਬਗੈਰ ਜਾਇਜ਼ ਤੋਂ ਵਿਆਹ ਕੇ ਲੈ ਆਵੇ ਤੇ ਕੱਲ ਨੂੰ ਚਾਰ ਪੰਜ ਦੋ ਚਾਰ ਧੀਆਂ ਰੁਖਸਤ ਕਰਨ ਦੇ ਕਾਬਿਲ ਹੋਵੇ ਤਾਂ ਕਿ ਅਸੀਂ ਆਉਣ ਵਾਲੇ ਮਾਸ਼ਰੇ ਵਾਸਤੇ ਐਸੇ ਨਕੂਸ ਛੋੜ ਕੇ ਜਾਈਏ ਕਿ ਸਾਡੀਆਂ ਨਸਲਾਂ ਫਖਰ ਨਾਲ ਆਕਣ ਸਾਡੇ ਵੱਡੇ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਐਸੀ ਰੂਟ ਪੈਦਾ ਕਰ ਗਏ ਨੇ ਕਿ ਸਾਨੂੰ ਉਹਦੇ ਤੇ ਚੱਲਣ ਲੱਗਿਆ ਸ਼ਰਮਿੰਦਗੀ ਨਹੀਂ ਫਖਰ ਹੋ ਰਿਹਾ ਅੱਲਾਹ ਕਰੀਮ حضرت بلا پیر طریقت رہبر شریعت پیر سید محمد رضا شاہ صاحب حمدانی دامت برکاتہ العالیہ آپ دا سایہ ہما پایا آل اسلام تے تادیر دراز فرمائے یقیناً قبولیت دا ٹائم ہے دعا دے لمحات قریب نے اللہ کریم اس مزار انوار اور اس خانقاہ مولا اور اس مرکز نو مزید برکات عطا فرمائے جتنیاں میری بہناں بیٹیاں ماواں جتنے میرے بزرگ بچے جوان دور قریب تو آئے ہو محض اللہ دی رضا اللہ دے محبوب دی بارگاہ دی خیرات لین آئے ہو اللہ تواڈیاں میریاں سب جھولیاں اپنی رحمت نال بھرپور فرمائے تانوں شریراں دے شر تو حاسدین دے حسد تو دشمناں دے ہر وار تو پل پل محفوظ رکھے آخر دعوانا ان الحمدللہ